الله وي تاسو د پاره په دې کې من کل سمرات هر قسمه میوي بوي تاسو د پاره په دې جنت کې ولب العالمین پوی مراغلی شاتم راغلل اوبم راغلی ډیر نعمتونه رال یا اله العالمین نور سشتکنا و جنتیانو تب الله آوازو کی اے جنتیانو اے جنتیانو سم غختل آغا پورا دی کنا ما یلیقو بشانی ہی اللہ رب العالمین با جنتیانو نتا پوس کی ما در تصواد کرے و پورا رب العالمین اغا صدی راکل چی منگا پا عمل حاصل کری ندی و سمو حاصل کل و سمو حاصل کل جنتیان بویا الہ العالمین دا منگست آف فضل باند حاصل کل خواہ اللہ بڑیر خوش آلی ما وعدہ کرے وا تاسی دنیا کی ماتا روجنی ولی وا تاسی روجہ کی ماتا صدقات او زکاتون را کرو تاسی دا قارون پلار لا نڑی تاسی دا عثمان پلار لا رئی تاسی دا قارون پلار لا نڑی تاسی دا عبداللہ ابن عمر پلار لا رئی تاسی دا قارون پا قدم لا نڑی چی مال مقبول کرے وے او زمورت کرے وے تاسی دا عبدالرحمن بن عوف پا قدم لا رئی اللہ جل جلالہ بوئی عرص پورے دی وئی آو ربا دنیا کے منگ دی یوی خزد پارا سمرت کلیفون برداش کرو دوبئی تلالو مزدوری دا پارا چی زبا وادکم زما دا کورو علا با سونوی داغی دا سونی دا پارا ما دیر کلو نبار تیر کل بیام چی راغلم زما خزا باندی با داسی بیمارین راغلے چی دا مخ سرمن خراب شوا بلا پیسی پاگی او لگی دلی داغی پا صحت کی کموال راغے پا کم وقت کی چی ما نکاح کرے وا دیر پا صحت برابر وا بیا داغی پا صحت پیسی او لگی دلی اللہ وی نا ما چکم وعدہ در سر کرے ستاد خزی با ہر ورز اس رنگ بدلوی انشاءاللہ نن بے یو رنگ وی سباب جنتی ستاد بی بی بل رنگ وی وی جنتی با راشی ما ابل ورز ممند جنسی گنداو کی بیانو خویزو کلی کی دیر معزز خلق استاسی پشان دے دو گرے فقیر سارے مانا بدی کیلئے نہ کوئی زاک سر جلسو دا زمو ریت تم دیر زم قبائلو تم دیر زم و پا خدای قسم دے دا قبائلو دا خلقو ببازی روایت سخوی کچھ خبر ورتکے بیان ورتکے ضرب دی خوشحالش ما اعلان اکو دا چاندے نو ما ولی رونو دا مدرسہ ستا سے دا آگوی مدرسہ کی میلانو مال زب اندر آزم زکا دو سیسی لیڈر نائی ما نو دا لیڈران خو بیز گرزی چی یارا اوٹو نراتا میلوش نزو خوٹو نراتا م زمان خدا خیل دے چی دنیا گوڑ گوڑ تا ارسم بیانو کم بیا بلزل بے بلزل دامی سوچ نئی اللہ زویم زمان دے دنیا ہر کونی تا زمان دے زر آواز او رسوا نو ماویلی رونو دے مدرسی سر تاونو کئی ماویل زمان دے خوانا دے غلگی سورو پی دی دا زمان دے خوانا شوی اللہ دے سواب دے آقا مبارک صحابہ و تورسی او بے مرگری اوچا تیدل 5000 1000 یو بابا اوچا چو سپنگی رے بابا وی استاد جی زمان دا خوانے یو لاکھ روپے اولی کا نما و دڑے رو گدہ دعا ہو کرا بابا و دیر کمزور ہے بل بابا و چچ شدہ سے تقریباً یو منٹ بعد وی استاد جی زمان دو لاکھ روپے اولی کا فستبق الخیرات یو بلنا نیکو کے اڑان دشے اللہ ہوئی تا سے پخدے بابا روکی قرآن شریف مبارک ناصر اللہ اس کے دے یو بابا پاس دے ہوئی 3 لاکھ روپے زمان اولی کا ما نور غلی شمالی ارمان میلے خرابی گی دا خلق دومرا جذبہ کے راغلی بیام تقریباً 13 لاکھ نے برا برا اگٹھا چاندہ و تا برا برا شوا ماول دیکھے اسے اکارو کئی دیر غریبانان بناستی ملاغوی بہوی چھ خدا اکاش کہ مولانا سب داوے لے وچھ لسو والا مدرے گئی نمونگ با مولاروے ماول سادر و تواچوی دا لسو والا پکی وہ شریک شے نما دا پیسو پن نولی دلے پا سادر کی پرن میں اغم مولی دو پرن نابل اور ایمانون ای مضبوط نو اسے تچ با دنیا کی پلکونو سوداگانی اللہ سرکے منگ دے دار الحدیث اعلان کولو دا منگ نجوڑاولو دا دا چند اخ کو دا دا چند نرم زلونو اگا نزارہ روانا دا اللہ دی خپل فضل بانی سر تا ارسائی
او خدای دې ماده چاندو ترا غونډې دون او ساتي ګوره زګره ارزه کې دا خبره کوم چې ځان د پاره به چاند مدرسه کې نه غواړو الله دیتا د وخت د زماني عثماني زنورین قبول کا الله چې تبوک کی محبوب اعلانو کو زغری پکار دی عثماني زنورین وې زر زغری په زوالما محبوب اعلان کوي اسونا پکار دی عثماني زنورین وې زر اسونا بوالما محبوب می فرمائی توری پکار دی عثمانی زنورین وی توری بز زروالما محبوب مبارک می بل اعلان نکی استر گنے اخ کرالے یا الہ العالمین عثمانی زنورین سردی سنگ سودا کرے دا جبرائیل امین راغے یا رسول اللہ عثمانی زنورین دریز علی اللہ سرد جنت سودا کرے دا رب العالمین مونگا مدرسہ کی داسی خلق پیدا کا یا اللہ تانے غالما مالا ریاکار خدای مراولا چی ممبر باندی زمانہ مواخلا زابد المتین شرمے گما چی زپ ممبر دچانام اخلما یا الہ العالمین پل رجسٹر دا مغفرت کے راولا نم بسوی دی دنیا بسنمی زمان نم والا و مالا اے سم بکی نشتا نم با دی انشاءاللہ بے تمالا و پرشتے بے اخلی پاویلیو چی سخی سڑے با جنت تا گوری اتاستنزیو تا پوسکم ممندو علاقہ کی خویزی چی ورطوی رشتے نم رانی رو خویزو لطلیو آغا بونڈری و بلکل خطا سنیو در داما چو اس دعا اکڑا گی خلقو تا آغا مدرسہ زمان زنگلی کے جوڑا شو کال تا جوڑا شو جواب را کے خواہ داغوی بچی با علم کئی کہ محمود الحسن و حضیفہ پاکے علم کئی جواب را کئی داغوی بچی او زورت پرون میں دعا کری داغا کی دے دو گرا کی بارا کی اخواب جلسوا علتا میں مورتا کری دلتے وطنن بیاکو وعدا میں مورسل گئی چو بیابا مدرتا دعا کم ورے دس دو یاران بچانے ویلی دلی اے چو ما تو نزان لجوڑا وی جنت زان لگٹی خو انشاءاللہ منگم احسان نہیں رو ہر عالم سر احسان دا ما عبد المتین سر احسان دے زما قیدہ دا دا الحمدللہ نن یو ارور برا غلے غالبن وی داغی دا خور دا گنڈلو دا جامو پیسے زما ارور تا پرون درکی ملو شوی 7000 دی کا 9000 دی خبر دای اکڑا چھے دا دا مشین دا کپڑو پیسے دی زیپا وہ عرب ام نور کو ما ازما دا دی مومن او مسلمان خور او درور پیسی دی زمان مدرسہ با انشاءاللہ پدا سے خلق اللہ آبادی چستر گو نبی اوخ کے مروانی او زرب ادا سے ویچی آباد بھائی مالدار بھائی خدا دی طول دینی مدارس آباد کی نو اللہ رب العالمین با جنتیانو نتپوس کی او دا عرش لاندی با یو عظیم شان ڈالا ولاری دیکی با یو ڈالا دا اغی خلق ویچی اغوی شپک اللہ تجاری خدای مو دې شپې مون نصیب وګرځي امين الله مو دې شپې جڑا نصیب وګرځي تہجد گزار خلق غیب ولاړی مخون نبی نور او خلا روانای یو بدا ډل ولاړی یو بل ډل ولاړی الله مو خوشاله جزاکم الله عمر نه رااله الله دې قبول دې دادل ورک دلته کې دا به دا کنه کوي خان جزاکم اللہ اللہ رب العزت مجھے زمزم او با دنیا کی نصیب کی او دا حوز کا سر مجھے چانا دا آقا مبارک نے نصیب کی ٹولوائی بیاوائی بیاوائی انشاءاللہ نصیب کی گی با انشاءاللہ رازم مجھے خبری تا چی اللہ وی دا جنت منتحر کرے متقیانو تا نہرنا دا ابو پاکو نہرنا دا پیو مزیدارو نہرونا دا شرابو مزیدارو نہرونا دا شاتو مزیدارو اللہ جل جلالہ بتا پوسو کی اے بندگانو زمانور سغاڑی کنا مومنان بوی اللہ زمان منزناد دی نہرونو برابر ندی زمانگا صدقات دی نہرونو برابر نو زمانگا عبادات دی نعمتنو برابر نو یا الہ العالمین نور حس غاڑونا یا اللہ دا کافی دی آغا بی بیانی ملوشوی چھ دنیا کی زمان سوچنو با خوال دا دنیا زنانا رنگ بدلی گی حالات بدلی گی لیکن دا اخیرت دا جنتنو دا حرو
حالات بنا بدلیگی دے جنتون دو حرو لباس با ورس پا ورس نوے نوے او دو بدن رنگ نوے نوے حسن بے سمرائی احادیث دو مصطفیٰ کے رازی چکل جنتی حرا جنتی بی بیستا دو کور والا دغ بی بی چدا کم استا پا نکاہ کدا دا دا اویاو کالو تل ادے میں دا با علتا دا اتلس کالو پیغل را پاسی گی او بودا بابا می دا سلو کالو با انشاءاللہ اگر دا پینزو بیشتو کالوی تاسی بوایی چا عجیبا آو زما دا آقا درنبی نکاہ پا کم عمر کی شوی پینزو بیش کالو کی دا بہترین عمر دے زما محبوب فرمائی امتیان زما با دا پینزو بیشتو کالو پا عمر کی طول بوداگان را پاسی بی بیانی بای دا اتل سکالو عمر وی آغا دا سلو کالو بودای وی دے با حیرانی چی دنیا کی خزڑی را دا رنگ نا بدرنگ اوم او دا حرو ذکر دا رازی چی آغا با امزول ہم وی بہترین استرگی بای بہترین رنگو نا بای بودای حیرانی چی خدای زب سکوم دے وجن آقا مبارک می او بودای ورطراغ لوی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما خو ایمان را وڑے زب جنت تزم نبی علیہ السلام ورطو فرمائل وی بڑے گانے خوب جنت تنزی آغا بڑے تندیل اللہ سراوا چو آخ ما اخبال دینم پرے خود او جنت تبم نزم رحمت للعالمین محبوب میں ورطو فرمائل موری تبا پدی بڑے حال کی نزی تبا زوانشد پین اتل سکالو پیغلبی جنت تبزی نا بودھائی مو خاندل آقام مو خاندل یعنی کل کل با دا سی خبری کے چی باغی بانی دا چا زل خوشحالشی دا سی بدا نا دا اگا ٹوکا چی دا شریعت نا خلاف نای اس ممانعاتی نشتا نبی علیہ السلام با خجوری تقسیم کرے نو صحابو تا اشارہ اکڑا وی اڈو خجوری تا سی خوری او اڈو کی علی سی ابتغور زوائی نو علی کرم اللہ وجہو با نبی علیہ السلام تا قتل او حضور پاک علیہ السلام بھی تپوس کولو علی بیگاش پسنگوا داغی توجو بیزان تراوالا صحابو با اڈو کی اگر تور لڑکڑل تردی چی محبوب مبارک چی پوشو چی قجوری خلاص شو یرا قجوری بچاڑی ری خوڑلی من خو خبری کولی نچو وی قتل و یرا چی دچا مخی تا اڈو کی دیر پراتی اگی با دیر خوڑلی علی صاحب چولی دلو یا رسول اللہ ما خود و قجوری خوڑلی دی دا دوم اڈو کی کم زینر آلے نوی قجوری اڈو کی آگا سوک دے چا مخیتا چا چا تی قجور پوٹکے وخا خوللی نو تا تی وخا خوللی دا پرتی علی صاحب یا رسول اللہ ما خود دوم رنے دی خوللی دو خو حیران شم نو دا علی صاحب حیرانی دو نبی علیہ السلام تبسمکو او دو غا خون مبارکانی خکارش اللہ دی زمان میں استاس دو محبوب مبارک دو جون پا آر لمحکی دا غی اطاعت نصیبو برزی عزیزانو اطاعت دا نبی علیہ السلام پکار دے جنت تب اغا خلق زی چی اطاعت دا مصطفیٰ کی اسی او خبر رایا دا شوا ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ اطاعت دیتا ہوئی خواہ ننزم خلق ہوئی زدی مرگرو تو ہم رونو سوال در تکوما دا سی موائی چی دن دمرا سخ ندے نونگیو گوری یو تشریح دا عاشق دا خلی دا جواب برا کوئی یو تشریح دا چا دا دا عاشق دا خلی دا یو فتوہ دا او بل یو جواز دے او بل تقوی دا یو جواز دے او بل تقوی دا گوری رنو مسئلہ دا چکل اتا تا غصہ در شی غصہ نو دو حالاتو کی بخپل غصہ کانٹرول کی غصہ در اغلا نو کینا منتا چو غصہ را شو ٹوپا کراوار خلاف سنت شو کا نشو خجون مو تنگ دے کنے دے زمانگا پیسلو بانے بیا ججان سیبان نبیوی جو خدای پاک دا اس سور سرو اس خو عرض منی دا خدای والے خو اگا وقت کی اسم نمانی جب اید اگر دا قلم لاندے راشی بیوی زور سرو اس سو کم منگ دا غصی وقت کی سکو حرکت کو صحابو دا نبی علیہ السلام تعلیم حاصل کرو